بونجور دكتور كوهن. بونجور. سافا بخير؟ مرحبا بك معنا في هذا اللايف، هذه الحصه التوعويه. محتاجين بزاف خصوصا في هذا توسكي جينيكولوجي ونصائح. كاين نصائح عشوائيه كثيره جدا، فانا كنت سعيده جدا اني عرفت انني غادي نكون معاك اليوم، وان غادي نهضروا على هذا الموضوع لان فيه ما يتقال بزاف. اليوم غنتكلموا على الحمل والرضاعه يعني وهاد المواضيع كاملين ان شاء الله غتفيدينا فيها، ونحاولوا نشوفوا ونجاوبوا على الاسئله ديال المتابعين ديالنا. تفضلي دكتور. مرحبا مرحبا. Oui, ce sera avec plaisir. En plus, Tana, je suis contente d'être avec vous. Il y a plein de questions. Et Tana, j'ai besoin de votre avis dessus. Donc, ça me peut être intéressant. D'accord. J'ai reçu quelques questions. اللي هما déjà تطرحوا. نبداو نجاوبوا عليهم. نتسناو لي كيسيون جايين. ان فيت انا بغيت نسال على نديروا مدخل للموضوع اللي هو دائما الحمل والولاده. ويعني قبل يمكن حتى نعرف ان غادي نكون معك ان شاء الله اليوم. كنت قريت واحد المقال ديال واحد السيده اللي كتكلم على لا غروسيس اون ديني دو غروسيس. الى تذكرت جيدا يعني هو كيكون حمل. نعم، فكيكون على مد الحمل. نعم ممكن عرفت كاين جوج، كاين لو ديني دو غروسيس وكاين الحمل الواهم. لو ديني دو غروسيس c'est quand il y a une grossesse mais elle peut être menée à terme و la femme ما عايقاش براسها. نعم يعني ما تكون حتى شي سين حتى حاجه. C'est des femmes اللي تيجيو حتى لو مومون دو لاكوشمون، اللي ما تيجيوش كاع لا سال داكوشمون، تيمشيو لي زورجانس لانهم عندهم وجع كبير في البطن، وتيمشيو تيقلبوا على كاين واش كاين المصرانه الزايده، واش كاين المراره، حتى تيقلبوا تيصاوبوا بين راهم حاملين ولا بداو. هاد الحالات سون تري رار effectivement. Mais comment les expliquer? C'est à 100% psychosomatique. Il n'y a rien d'autre. Une femme elle attend une grossesse ou là elle veut عندها داك الرغبة في الحمل، على اتصال مع الكور ديالها وعلى موافقة مع الكور ديالها. دونك الأحاسيس كلهم اللي خاصهم يجيو هي أصلا تتنتظرهم وتيجوا au fur et à mesure. ولا غنعطي un petit exemple. une femme ما عرفاش الحمل، عندها un petit retard، تجي هي راها ديجا عندها شهر ديال لو retard. ça veut dire que عندها à peu près 2 mois d'aménorrhée. normalement الحمل بدا، mais هي شاكه في راسها parce que عندها des règles qui sont pas réguliers ولا شي حاجه بحال هكا. تنديروا الدياغنوستيك دوك، نقول لها واش حاسه بشي حاجه ديال الحمل؟ تقول لي لا ما حاسه والو، انا باغا نعرف. تقول لها راكي حامله. مع الخرجه د لا كونسلطاسيون تبدا تحس بالوحم. Exactement. نعم. C'est une femme qui elle devient à l'écoute de son corps. Exactement. Une femme qui est dans le déni de grossesse, c'est tout à fait le contraire. تقول انا من المستحيل انني نحبل pour des problèmes économiques, pour des problèmes culturels. On voit ça chez les jeunes femmes célibataires ou là chez les femmes qui ont بزاف ديال الدراري ما باغينش يزيدوا. De toute manière, c'est une idée qui est complètement bloquée dans leur tête. Les ما غايجيوش les règles ou elle va se dire راه la ménopause. غادخل في راسها la ménopause. ou la mieux que ça, elle va avoir واحد لو saignement de manière mensuelle بحيث انها تتبرد على قلبها راها دي ريغل وما يمكنش تكون حامله. دير واحد لو بون كومبلي ما بين son mental et son corps. لو كور راه خدام بوحديتو اي لوحده اخرى.
Et donc, exactement. le bébé, il se développe يعني indépendamment. Est-ce que c'est يعني bon pour le bébé? Hein? c'est pas du tout bon, c'est pas du tout bon pour Bien sûr que c'est pas bon pour le bébé. Mais je n'accuse ni la maman ni le bébé. C'est des choses qui arrivent. exactement. Il y a pas le jugement ne doit pas se poser parce que je suis désolée, je parle en français. يعني انا غادي نهضري بكل اريحيه، انا غادي نلخص من بعد كل فكره. مهدنا للموضوع ديال اليوم بهذا لو ديني دو غروسيس، اولا يعني الحمل الغير مرغوب فيه اللي المراه ما كتحسش به حتى لموعد الولاده، واللي كيجي نتيجه لضغوطات المراه اصلا فكره انها تكون حامله لسبب او لاخر، وهذه حالات نادره ولكن كتكون. دكتوره الا سمحتي لي، واش نفس الامر ممكن يتطبق بما ان موضوع اليوم هو على الحمل والارضاع، فواش نفس المراه اللي كتولد وما كيكونش عندها الحليب، واش الصوت واضح؟ لا ساكوب نحاول نعاود لا كيسيون. دابا كتسمعيني؟ لا الصوت خايب، مي بون انا جو في مكونسونطري. هاني معك تسمعيني مزيان؟ انا كنسمعك ممتاز. دونك المشكل بما ان موضوعنا اليوم هو الحمل والارضاع ايضا، فبغيت نسقسيك هل ممكن تكون هذه الحاله عند بعض النساء اللي كتولد وكترفض انها ترضع وبالتالي ما كيكونش هناك حليب؟ يعني باش ترضع يعني كترفض الفكره ولا ما كتقبلهاش ولا كتخاف منها وما كيكونش هناك حليب، يعني ما كاينش دي غيزون ميديكال راه الحليب ما كاينش. Il y a des cas où de toute manière la montelliteuse ما تدارش. Mais la vérité ما شفت dans des cas psychologiques اللي la femme elle ما بغاش ترضع. La montelliteuse ما تطلعش pour des raisons اللي هما constitutionnelles, des femmes très faibles qui sont pas préparées à la grossesse, qui ont beaucoup maigri pendant la grossesse, seulement mort l'accouchement, اللي داروا une hémorragie. هادو c'est des femmes اللي يمكن ما تكونش عندهم la montelliteuse. Je l'avoue. Par contre, les femmes اللي بحال دابا كانوا dans le déni de grossesse ولا ما عندهمش الرغبه انهم يرضعوا، une fois que l'accouchement تيدار كاين واحد لو سيركوي هرمونال اللي qui est enclenché بغات ولا سيركوي هرمونال indépendant du mental. Exactement. Il a physiquement habilité انها ترضع غيطلع الحليب، غير الا ما بغاتش هي ترضع وما رضعتش كوم يلفو الحليب غيطلع وغيعاود يهبط ويمشي بحالته. اكزاكتومون. في هذه المساله اللي ذكرتيها مهمه جدا، هي ان المراه الا ما شرباتش مني قبل ما تولد ولا يعني في الفتره ما كانتش شاربه الماء مزيان، ما كانتش واكله مزيان، كان الجسم ديالها ضعيف، فتقدر المونتاليتوز ما تكونش. يعني الاسباب كتتعلق بالبنيه وبالتغذيه ديالها اللي ربما ما تكونش جيده. على فرض ان aussi un petit point. Je veux le détailler aussi. واللي هو شائع عند les femmes, c'est que la taille ديال la poitrine هي اللي تعطينا la quantité ديال الحليب. C'est à 100% faux. La quantité ديال la glande mammaire. يمكن تكون عندها une toute petite poitrine avec une glande mammaire اللي هي riche، ما كاينش شحمه فيها que de la glande mammaire. تكون la production de lait ماشي suffisante، plus que suffisante، وممكن لها كاع دير لو لي en congélation. وكاين دي فامي لا بواترين ديالهم كبيره، مي فاش تقلبها ولا تدير لها اونيكو مامير تتصيب انها فيها الشحمه اكثر من لا غلاند، وهادوك غتكون عندهم اون مونتيليتوز اللي هي ميديوكر. اذا ما كاينش علاقه بين لا تاي ولا الحجم ديال نهائيا ولا لا كاليتي ديال. كاين واحد الحاجه اللي عطيت الله سافو دير لا كاليتي ديال لا غلاند تنخلقوا بها. كل وحده فينا عندها une glande d'une qualité moyenne, médiocre ou la excellente, ou avec l'alimentation قبل من الولاده مور الولاده حاجه اخرى.
مساله اخرى اللي كتشكى منها النساء بشكل مثلا في التخصص ديالي هي مني كتغلط مني كتبدا ترضعه. واش هاد المعادله وجاوني اسئله الان ملاحظات يتكلموا على الرضاعه، كتقول لك انا الرضاعه كتغلطني. واش هذه مساله طبيعيه؟ وانا je vais vous dire ce que je dis à mes patientes parce Oui. que je suis انا شويه تنقرص عليهم بالنسبه للبوا ديال الديماراج ولو بوا ديال لاكوشمون، وتنأكد pour que elle perde داك لو بوا parce que لما مشالهمش في الرضاعه il y a beaucoup de difficultés انه يمشي مورا. c'est m'a passé داك لو كاب ديال 10 mois ولا 1 an mort l'accouchement. il a داك la graisse parce que c'est une graisse qui est faite spécialement l'orda'a. Si elle n'est pas dépensée, تتبقى. Donc je vais dire à ces dames بأن الرضاعة c'est l'occasion de retrouver son corps. علاش les femmes تيغلطوا pendant الرضاعة؟ حيت هنا عندنا واحد التقاليد والعادات اللي هما بون فيهم شي حوايج زوينين ما نقولوش وفيهم شي حوايج اللي كازيمون فال. زعما je suis à contre à 300%. بالنسبة لي الرضاعة سي على الأقل 3 litres d'eau par jour. beaucoup d'infusions. لا كامومي لا فيرفين النافع الكمون الصوفي هادشي كله انا بالنسبه لي باسكو ça fait du bien au bébé, ça passe dans le lait, ça fait du bien au bébé ou en même temps بالنسبه la femme elle produit un lait de bonne qualité. Elle a besoin de protéines animales وانا تنشجعها ماشي على اللحم mais على الحوت le poisson noir ou le poisson blanc parce que c'est plein d'oméga 3 اللي هما غتنمي بهم le bébé. Elle lui donne ses chances pour un développement psychomoteur de bonne qualité وما تيغلطش. Toutes les protéines blanches sont de les légumes. Oui. Les légumes. غير كونسيرنون هاد ليدي ديال انني كنغلط، اذا المشكل ماشي في الهرمونات كيف ما كيقولوا هما، لا راه لي زورمون هما اللي غلطوني، راه حيت كنرضع راه غير كنقص الماكله راه غادي نقص. هي معروف ان في الفتره ديال الحمل ولا الولاده ما كاينش ريجيم اليمونتير، ما يمكنش نديرو ريجيم اليمونتير اميغريسون ولا هيبوكالوريك، ولكن مع ذلك كناكلو بطريقه صحيه، كناخذوا الحاجيات ديالنا كيف ما قلتي من كتركزي على مثلا الاسماك بالانواع ديالها، كتركزي لهم على الخضار، كتركزي لهم على لي تيزان اللي لازم ياخذوهم بدون سكر باش ما يفكروش انهم غياخذوهم بالسكر، اللي كيعطينا يعني كيعطيونا حليب عنده قيمه جيده. والاسماك ايضا عندها حيت هي غنيه بالاوميغا 3 فكتكون غنيه حتى الحليب كيكون تلقائيا غني بالاوميغا 3. واللي ما لقاش الاسماك راه كاين حتى زريعه الكتات هي غنيه بالاوميغا 3 لان حنا في منطقه ما كاينش الحوت، فالحمد لله البدائل دائما موجوده عندنا في المغرب. لا داعي، انا مثلا من النصائح اللي كننصح بها الناس انه لا داعي تعطي لنفسك واحد القيمه واحد دي كالوري فيد، لان المراه في هذيك الوقت ماشي غير دينيرجي ولكن بلان دو فيتامين دو مينيرو، لان كتحتاج فيتامين دي، كتحتاج بزاف ديال المواد الغذائيه، فخصها تختار الاكل ديالها. اذا انه الشهيه تكون مفتوحه وانها تاكل بزاف هو السبب في الوزن اللي كيزيد، ماشي العمليه ديال الارضاع بنفسها. المفروض كيف ما قلت دكتوره هو ان عمليه الارضاع هي الفرصه فين ينقص الوزن، وفرصه ذهبيه فين ينقص الوزن اللي تزاد في الحماله، لانه تزاد باش هذيك باش يوفر لنا الحليب، ماشي باش يبقى عندنا، لانه من بعد غادي يعني يكون صعوبه في الانزال ديالو. تماما دكتوره؟ اكزاكتومون وي تو تافي هي هذيك. ممتاز. نجيو الان العمليه ديال يمكن سبقنا الارضاع على الحمل، ولكن نظرا للاهميه حتى ديال عمليه الارضاع
احنا كنعرفوا ان الارضاع يعني واحد العمليه اللي هي يعني هي مجموعه من الميكانيزمات النفسيه، ميكانيزمات يعني جسديه، واللي المراه لازم تكون مستعده لها. وقلتي لنا ايضا ان الحجم ديال الثدي ما عندوش علاقه بكميه الحليب ولا بجوده الحليب. شنو يمكن نقول للنساء مثلا كما قلت لنا في الاول ان الصوت واضح؟ نعيد السؤال. الصوت واضح؟ وي صوت واضح. للنساء اللي كيكون الجسم ديالهم ضعيف اثناء الولاده، وبالتالي كيف ما قلتي لنا ان ما كتكونش ديك لا مونتيليتوز، ما تيظهرش عندهم الحليب بسرعه. واش يمكن ليها تدارك الامر من بعد او لا سي بون؟ Pour être honnête, la montée laiteuse, elle se fait dès les 3 premiers jours. Elle a fait tout ce qu'il faut pour avoir une bonne montée laiteuse. Elle est bien partie. Même quelque chose dark, c'est clair que partiellement quelque dark. La montée laiteuse, il y a la prolactinémie. Elle prépare la glande à une bonne sécrétion de lait, une sécrétion de qualité. Elle sécrète le bas, le colostrum, le halib. C'est clair que si on réussit à la première étape, on est bien parti pour l'allaitement. Le circuit, soit la femme n'est pas préparée psychiquement à ça, soit elle refuse soit elle a mal. Il ne faut pas oublier que l'allaitement, il est extrêmement douloureux. Il faut préparer la femme ou il faut l'aider à l'allaiter. Donc les premières étapes, quand elles sont réussies, effectivement, on est bien parti. C'est pas le train. Quand il prend un bon départ, la destination, elle est plutôt facile. Mais au avec de l'aide et un bon entourage, on peut toujours récupérer, ne serait-ce que partiellement, pour moi, il n'est jamais trop tard. Le désir d'allaiter. من هنا اذا النساء اللي مثلا ما كترضش في الاول لسبب او لاخر، اما بسبب البنيه ديالها اللي كتكون ضعيفه، او لا ربما لانها هي اللي تعطلات عطات ما كانش لو كونتاكت، يعني لي بيبي اللي كيتزادوا مثلا يا با لو كونتاكت ديريكتومون وي دونك ما كانش لا ميزوسان بريكوس وتعطلات، فما تقولش ان صافي انا ما يمكنليش نبدا الرضع مازال لان ما كانش لا ميزوسان بريكوس، ما خديتش ولدي في الدقائق الاولى من هذا. لا، يمكن ليها من بعد تعاود تولفوا انه يشد يعني لو سان، وبفضل يعني الهرمون ديال البرولاكتين غادي تقدر انها تعاود ترضعوا مره اخرى. Bien sûr, يمكن لها ترضعوا مره اخرى. Il y a beaucoup de bébés اللي تيخرجوا اما prématurément ولا ولا تيكونوا séparés de la maman parce que la maman elle a besoin de soins. غير ce qu'il faut c'est que هي خاصها تكون في une structure adaptée qui va la préparer à l'allaitement en postérieur. Ça veut dire تشرب الماء en quantité suffisante, تاكل des aliments la pousser à avoir une bonne montée laiteuse et aussi دير لو تيرلي وتخرج لك لو ميكانيزم ديال لا سوسيون. يمكن لها دير لو ميمي انها كاين دابا دي زاباري ديال دو تيرلي اللي هما يميم تري تري بيان داك الرضاعه الطبيعيه ديال لو بيبي تيخلو باش فوالا دابور الماملون ديالها حتى هو il va s'habituer. البيبي فاش غيجي غيصيب le sein ديال لا مامان prêt à l'allaitement وغتكون حتى داك لا رو elle tourne déjà. فعلا. donc راه حتى la structure peuvent prendre en charge هادشي pour préparer et la maman et le bébé à l'allaitement. Récupérable. dès que elle récupère le bébé ديالها تتكون هي واجده وهو واجد pour démarrer ça. un peu de difficulté mais كلشي تيكون شويه في الاول صعيب ومن بعد صافي. انا تنقول لي ماما بان راه l'allaitement est un apprentissage ديال لا ماما وديال لو بيبي. لو بيبي تتعلم مع سا ماما ولا ماما تتعلم مع لو بيبي، وفي داك اللحظه ديال التعليم راه سي لا où il y a le plus de compréhension. moi je parle d'émotion et d'entente
مورال et mental اللي تتوقع نقولوا بان l'instinct maternel est un apprentissage. Exactement. وداك l'allaitement est un moment c'est un moment d'apprentissage. حتى داك لو بيبي اللي تيخرج راه تيخرج avec un certain caractère, avec certaines habitudes خارجين من كرش ماما. ولا maman elle n'est pas obligatoirement داك لو مومون ديال الامومه الاولى اللي بعض المرات يتخلعوا منهم لي فام. هذاك بالنسبه لي هو تعليم، هي تتعلم هو تيتعلم، هو تيتعلم كيفاش يتعامل مع الام ديالو وهي تتعلم كيفاش تتعامل مع لو بيبي ديالها. وبيان سور تيبقى لو ستاف ميديكال و باراميديكال و لي زيد سوانيونت غير ان انكادرمون تيوريهم la meilleure manière de procéder à la chose. C'est tout. Parfait. نجيو دابا باش ندخلوا الان، ولكن ندخلوا عن طريق الرضاعه. كنعرفوا ان بعض السيدات كيكونوا مازال كيرضعوا ياك وكيكملوا عاوتاني. اول سؤال عندي هو واش يكملوا الرضاعه ديالهم وحتى لقينا وقت؟ ثاني حاجه هاد يعني عمليه الحمل اللي تتكون اوراق واش هي صحيه ولا لا؟ ومثلا اي مراه بغات تحمل واش نخليوها كومسا صافي هي مزوجه وتحمل يعني شي اجراء قبلي ولا استعداد؟ Il y a un problème في لو نعاود السؤال دكتوره. اذا قلت غادي ندوزو الان لعمليه الحمل لاليتمون عن طريق الرضاعه. كاين بعض النساء اللي كتحمل وهي مازال ترضع، واش غادي تكمل مثلا هذيك الرضاعه لهذاك الطفل وهي حامله او لا غادي تحبسها؟ هذا اول سؤال. ثاني سؤال هو واش المراه ملي غادي تبغي يعني تحمل، ملي غادي تبغي مثلا تحمل، واش هناك بعض الاستعدادات اللي خصها ديرهم هي كامراه او لا اي وقت حملات ماشي مشكل، ما كاينش الاستعدادات اللي تتوقع؟ هذا هو السؤال ديالي. شنو يمكن لك تقول لنا دكتوره؟ Alors, بالنسبة للرضاعة أثناء الحمل، إلى les études scientifiques. Les études scientifiques autorisent à 100% l'allaitement pendant la grossesse. تيقول لك si la femme tombe enceinte et qu'elle allait, تجي عن l'allaitement تيقول لك il faut garder le bébé au lait, زعما au sein. Il faut pas interrompre. Moi, je veux dire mon avis, et je pense que c'est l'avis commun de beaucoup de gynécologues. C'est que les deux processus doivent être séparés plus ou moins. La femme, elle reprépare son corps à recevoir un autre. Elle a des dépenses énergétiques très élevées. Parce que c'est en pleine conception, il y a beaucoup d'éléments qui ont été dans la conception. تتكون عندها الوحم اللي هو une partie هي كومبليت اللي هي صعيبه على المراه، il faut qu'elle la gère. هذيك الوحم هو اللي تيدخلها بسيشيكمون في داك لا غروسيس. وتنزيدوا عليها l'allaitement بوحديتو راه سي une dépense de plus de 1200 calories par jour, plus la conception, plus les nausées, les vomissements. يمكن ما تشربش مزيان، يمكن ما تاكلش مزيان. انا بالنسبه لي سي بحال تنخلطوا بزاف ديال الحوايج في دقه واحده والمراه تترون و elle vit mal la grossesse au final parce que تتبغي تكون بعدا. les femmes marocaines telles que je les connais, elles veulent être parfaites à tous les niveaux. ما يكرهوش انهم يكونوا des réponses justes ويبغيو يديروا هادشي. مي انا ما تنصحش به، حيت بالتالي تتصدق ما داير حتى شي حاجه مزيانه. واش تعرض حياتها للخطر؟ لا. واش تعرض حياه البيبي اللي عندها الخطر؟ لا. باش نكون صريحين، les études scientifiques sont claires. On peut allaiter pendant la grossesse. Le conseil médical, c'est que ça fait beaucoup sur le plan psychique et sur le plan physique. Pour moi, s'il y a grossesse pendant l'allaitement, ça fait داك الساعات داك البيبي راه خدا حقه من الحليب، غنفطموه doucement et gentiment باش حتى داك المراه
elle se prépare physiquement لذاك la grossesse انها تعيش الوحم ديالها de manière zen وانها تفرق في راسها بين راه مازال 9 شهور موراها et un autre bébé. Est-ce que je conseille les grossesses rapprochées? Bien sûr que non. انا تنقول بطريقه اللي هي دارجه راه كل حباله تتنقص من عمر المراه. فعلا. داكشي علاش il faut espacer les grossesses. Il faut que المراه ما بين une grossesse ou une grossesse تاخذ وقتها pour reprendre une bonne hygiène de vie, reprendre le poids idéal, reprendre une activité physique normale, انها sur le plan éducation داك le bébé ترجعو autonome ولا على الأقل partiellement autonome pour se reconcentrer sur un autre bébé. C'est ce que je conseille. اكزاكتومون، هذه هي احسن حاجه، خصوصا المراه الان، المراه المغربيه ولات اي مراه عامله يعني تدخل من العمل، فصعيب عليها انها تحمل وتعاود فتره اللي هي وجيزه جدا. سؤال مثلا فرقات بين الحمالات، بين الحمل وكل شيء، ولكن واش هناك يعني تحضيرات؟ واش كاين ان بيلان لي افير؟ واش شنو يمكن تقول؟ بيان سور هي ايديالمون راه تتكون دائما واحد لا بيريود ديال 3 شهور بري كونسيبسيونيل. لو كوبل باغي ادير كغيقطع موانع الحمل غيمشي بوغ اون كونسلطاسيون جينيكو chez le gynécologue. هاد la consultation غتشوف si tout va bien sur le plan physique عند la femme. Si les règles sont régulières, elle va la mettre sous acide folique. Déjà, pour préparer acide folique اليود دابا تنعطيو c'est pour préparer ان المراه ما تكون عندها un manque à ce niveau pour que la conception se passe de manière harmonieuse. نشوفوا s'il n'y a pas d'infection, pas de maladie chronique. كاين des maladies تيكونوا مخبئين genre le diabète, l'hypertension artérielle. نشوف دكتوره الصوت يتقطع، ما عرفتش واش ممكن الناس الا كان ممكن وي الا كان الكونيكسيون يمكن عندك قاده، يعني عندك 3 جي ولا الويفي؟ عندي الويفي. الويفي داكوغ، مي ميقلكش تبدلي 3 جي 4 جي باردون. سي بيان سور. الا ممكن باش نجربوا، لان ما كيسمعوش مزيان، ولكن الا ما كانش ممكن نعاود يعني انا كنسمعك نعاود نشرح اذا غادي نشوفوا هكا سي ميو. تا سي ميو وي. الان بارفي. انت المعلومات اللي كتقوليها مهمه جدا وبغيت كل شيء يسمعها، يعني معلومات، لان لاسيد فوليك واليود الان ولاو قبل المراه ما تفكر انها تحمل وتحبس يعني موانع الحمل، لازم انها شي عن الطب ديالها دير واحد لو بيلون، يمكن فيه يعني يمكن فيه حتى فيتامين دي ربما بيان سور. محتاجه الفرصه ما تتاحناش بزاف، مي تحتنا الفرصه و on reçoit une patiente اللي تقول لك voilà انا جو arrêter la contraception et je veux un bébé. bien sûr عندي un dosage de vitamine D. عندي الو الان كتسمعي دابا؟ راح نرجعوا، قالوا لي راه الكونيكسيون عندي حتى انا حاولت نقادها ما عرفتش واش. لا سي بون، سي بارفي بارفي. قلتي ما كتاخذش هذه الفرصه، و يعني ما كتاخذش الفرصه ديال انكم تستقبلوا نساء اللي جايه غير بور بريباراسيون للحباله، ولكن وي سي تري رار. المساله اللي لازم si l'occasion se présente, bien sûr que c'est ماشي احسن ممكن ان كوبل يدير سي سا، سي بريباري لا كونسيبسيون. بحال دابا شي دي فام اللي هما ديابيتيك باسي من لا كونسيبسيون équilibrer la glycémie fait que راه اصلا واحتمالات الاجهاض غتكون قل. نعم. ça facilite énormément de choses. Les femmes اللي هما d'un âge plus de la trentaine غيكونوا تحت المراقبه اكثر pour éviter
les hypertensions artérielles liées à la grossesse. Bien sûr, aucun des traitements اللي هما on essaye d'éviter كاع ان هاد les pathologies يجيو. ولكن انا justement au niveau du poids de la femme غنقول لها سير ضعافي وعاد اجي باش تحبلي، حيت une femme qui est en surpoids avec une IMC très élevée وقلت لها سيري حبلي راه بحال تلوحها vers le diabète gestationnel les yeux fermés. Exactement. Donc bien sûr il est تحت les complications يمكننا نقصوهم. اذا زياده هذا لو تكلمتي على لو ديابيت جيستاسيونيل، وهاد هاد المرض هذا وليت يعني كنشوفوا انا شخصيا يمكن مني بديت العمل ديالي الان وليت العدد ولا يعني اكثر من انه الضعف، يعني وليت تلقائيا لقاها يعني عندها ديابيت جيستاسيونيل. يعني لي كونسلطاسيون اللي تيجوني بور لي فام اللي كتكون المراه حامله راه لان عندها ديابيت جيستاسيونيل. اذا السبب ديالو هو لو سوربوا قبل ما تكون حامل. هي يمكن يكون عندها دي فاكتور فاميليو ولا تكون كاع ديابيتيك افون لا غروسيس، مي يمكن ما يكون عندها حتى شي حاجه، مي الا ان سوربوا ولا une obésité. هادوك سي دي فام اللي à plus de 70% tombent dans le diabète gestationnel. ويمكن تصحح الامور فريمون غير بشويه، perdre du poids avant de tomber enceinte et avoir une bonne hygiène de vie. هما دو لي زاليمون اللي عندك ولي زاليمون à bannir اللي خاصهم يتزولوا كومبليتمون من لا ليست. دونك et ça donne de très bons résultats. دونك المساله ديال الوقايه مهمه جدا، وربما حتى اصابه المراه مثلا كيف ما قلتي نادرا فين كتتاح الفرصه ديال انكم تشوفوا المراه بوغ لا بريباري بوغ لا غروسيس، ولكن الا مثلا حتى كان الوزن ديالها زايد وحملات وغالبا هادشي اللي تيوقع يعني وجاها ديابيت جيستاسيونيل، فانا كنلاحظ ان لي جينيكو كيعطيوها فرصه على حسب فين واصل الديابيت جيستاسيونيل عندهم والى تريمستر لهم نعطيوكمش الانسولين. ممكن انك تتبعي نظام غذائي توازني التغذيه ديالك اثناء الحمل باش يعني تقاد بلا ما نلجؤوا للانسولين. وهذه مساله اللي ممكن تكون يعني مرافقه. هي نجيك بصراحه فاش تجيو دي فام اللي عندهم une intolérance aux hydrates de carbone, ça veut dire que c'est une étape avant le diabète. Ça veut dire que راه بحال une alarme اللي تيقول لك راه ما غاتوصل لو دوزيام تريمستر حتى غدير لك لو ديابيت جيستاسيونيل اللي effectivement يمكننا نقادو l'hygiène de vie ديالهم et on peut avoir de bons résultats, ne pas tomber sur le diabète gestationnel et tout rentre dans l'ordre. Par contre, des femmes اللي تيجيو هو فاش نديرو une hyperglycémie هذا une hyperglycémie ما بغاتش تخرج provoquée par la voie orale وتيجيونا un bilan اللي هو en faveur d'un diabète. Moi personnellement je préfère que إلا كانت السيدة اللي قبلتي كوبيرانت وغتفهم وغتعرف لا ميتر سوز انسولين، حيت ليكيليبر ديال لا غليسيمي في لو بروميير تريمستر حيت يكون en hypoglycémie. l'équilibre glycémique en premier trimestre est extrêmement important. اللي واخا نقول لها كولي ولا ما تاكليش مع الوحم c'est difficile à contrôler. وعاود éviter les hyperglycémies au deuxième et au troisième trimestre, c'est important. Exactement. دونك الا كان من هنا نفهموا انه الا كنتي على ثقه من ان هذيك السيده اللي حامله ممكن تكون عندها متابعه غذائيه عن قرب و يعني بالله مازال في ليطاب ديال لانتوليرانس وغيمكن لينا انها توصل واحد النتائج جيده بالمرافقه الغذائيه الا كان عندها وصلت لواحد المرحله فين يعني ولات عندها ليبرغليسيمي وصلت لواحد الحد معين، هنا ما يمكن لكمش تخاطروا تخليوها في هذيك الحاله. لازم ضروري تدخل طبي باعطاء الانسولين مع النظام الغذائي بطبيعه الحال يكون يعني جيد، لان الانسولين كيف ما كنعرفوا
ما كي يعني ما كينفيش علينا اننا خصنا ناكلوا بطريقه صحيه وجيده، يعني الماكله بالوقت وبلا كونتيتي ولا كاليتي تكون جيده. ما كتبغيو انه ما يكون هناك مخاطره، ما تخاطروش بهذيك المراه الحامل انها توصل لارتفاع ولا توصل لمضاعفات ديال ارتفاع السكري اثناء الحمل، لان هناك مضاعفات عليه في هذه الفتره هذه. Oui, tout à fait. C'est exactement ça. والأحسن هو أن المرأة تنقص. دائما المشكل الرئيسي في جميع الفيزيولوجيا اللي منها الحمل والإرضاع أن زيادة الوزن عمرها كتكون لصالح للأم ولا للرضيع. إذا إرضاع غيصبروا معنا الناس ان الكونيكسيون شويه ثقيله. فكيف ما قلتي ان اللي نستنتجوا يعني من الكلام ديالك ان زياده الوزن عند المراه اللي باغا تولد ولا تحمل هو ضدها وضد حتى الحمل ديالها حتى الجنين ديالها. اذا ضد الوزن قبل من الحمل ضد الحمل ديجا، باسكو زياده الوزن عندها تاثير على الاباضه. ضد الحمل من المبدا ضد الحمل فعلا. اذا السيدات اللي بغاو الوزن ديالهم بغاو يحملوا عندهم دي ديفيكولتي ولا صعوبه في الحمل، احسن حاجه يرجعوا الوزن ديالهم الوزن اللي هو معقول وجيد، اللي يكون بين 18 و 25 على الاكثر، وديك الساعه فرص الحمل كتكون احسن وافضل بالنسبه لهم. بيان سور وي تو تافي سي سكو نعم. بغيت نسولك على استعمال الادويه اثناء الحمل. شنو هو الادويه اللي مسموح بهم عند المراه الا كانت حامله؟ لان انا نسولك على اللي مسموح بهم حيت عارفه اللي ماشي مسموح بهم كثار، اللي ماشي مسموح بهم غيكونوا كثار. هي الامور تطورات tout simplement parce que عندنا un recul beaucoup plus avancé على les médicaments pendant وبدينا نعرفوا les médicaments اللي عندهم un impact sur la grossesse ou les médicaments qui n'ont pas d'impact sur la grossesse. وحنا on est contre le principe ماشي حنا la médecine est contre le principe تخلي donc c'est vrai que la جينا نقولوا de que j'autorise à la femme enceinte انها تاخذ بلا ما تهضر مع الطبيب ديالها هو الباراسيتامول. الباراسيتامول ne pas dépasser 3 grammes par jour. هذا هو اللي يمكن نقولوا زعما في هذا لو لايف للناس. mais ce que je peux rajouter c'est que حاليا احد ديال الادويه اللي يمكننا نعطيوه مع الحمل كبرات ويمكننا نعاونوها في المشاكل ديال النصران، في لي موتات اللي تيجيوها الاوجاع، حيت صراحه الحمل كله اوجاع في الاول من غير لي بليزير دو لا غروسيس، باسكو راه سي ان مومون اكستراوردينير بور لا فام. بالحق سي ان مومون دور بور لو كور دو لا فام. على ذكر الا سمحتي لي دكتوره، جات واحد جاو اسئله بالنسبه اللي عندها علاقه مع الوحم. هو حقيقه يعني عند ولا وهم، وشنو العلاقه ديال الوحم بالتوحيمه؟ هادو اسئله اللي كيطرحوا بزاف عند الناس، علاش بغيت تجاوبي عليهم. الوغ الوحم ولا تكون دي حنايا لي سيني سامباتيك دو، انا تنعيط لهم لي سين با تري سامباتيك دو لا غروسيس. هما سيدي من غير الدوخه والترويعه اللي هما شائعين، اللي هما ناتجين على ان لو طو دو بروجستيرون طالع. داك لو طو دو بروجستيرون عنده ان امباكت على لي فيرتيج وعلى ليستوما، تيعطيوك هادوك الدوخه والترويعه اللي غنقولوا شائعين. كاين لي موديفيكاسيون او نيفو غوستاتيف اللي هما تنعيطوهم الوحم، تتوحم على المالح، تتوحم على الحلو، تتوحم على بغيت هادي. سيانتيفيكمون راه هي با ديكسبليكاسيون،
mais je suis gynécologue depuis quelques années وشفت شي حوايج اللي انا جو دوا لي ريكونيتر سي كو افيكتيفمون تجي المراه عندها الوهم ديال الدنيا والدين سا فو دير تتقول لك انا ما يمكنليش ناكل اللحم نهائيا يروعني جو لو فومي داك الساعات شنو تيجيك مزيان غتقول لي لي غاتو سي غرا سي سكري الا جينا دو مانيير سيانتيفيك ce que donne la nausée هي داك لو غاتو وغتشوفها تاكل لي غاتو. Il y a beaucoup de connexions psychosomatiques في داك لا بيريود اللي واخا نعيو ما نفهموها راه ما غنفهموهاش اللي انا تنحترمها حيت ماشي كلشي تيتفسر بلا سيونس. كاين اللي سيانتيفيك اللي انا غنفسر لك نقول لك هي اون اوغمونطاسيون تري تري الفي تنقولوا بان لا فام مغطوسه دون دو لا بروجستيرون لي زيموسيون ديالها تيرجعوا ملتهبين غتبكي على والو غتضحك على والو غتعصب على والو غت نيمبورط كوا غتجيها الدوخه داك لا نوزي بالعكس تنقولوا بان لا فام فاش تقول لي انا يلاه مع الفيقه والحلا د العينين جي انفي دو فومير هذاك لو بيك دو بروجستيرون ديال الصباح تنقولوا لا فاش تكون داك الترويعه الصباح ça veut dire que le bébé va bien ça veut dire que le système hormonal est en cours. توحمت على المناضة توحمت على هادشي على هادشي على هادشي ثقة اللي هي معترف بها 100%. جو سي كو كاين واحد لا موديفيكاسيون غوستاتيف اللي الانسان غيمكن يتبنن المالح اكثر من الحلو ولا الحلو اكثر من المالح ولا جو لو كونسوا تو تافي ما كاينش شي حاجه اوسي اللي ما تفهمهمش واللي هي حقيقه تنعيشوها وكاينه وغنعترف بها تنعترف بها مع العيالات ديالي لي فام مي باسيونت غتجي غتقول لك بانني الحاجه تري غدوز ليش من هذا وغناخذ اون بوتي دو ليموناد وما غنحس بحتى حاجه تنقول لا صلاه النبي سي فو كونتينيوي كوم سا لو طون كو سا باس. الوحم والتوحيمه شي حاجه في التقاليد ديالنا اللي تنشوفوها اللي الاباء والاجداد تيقول لك تحمات على شي حاجه حكات في شي بلاصه خرجت واللي تنشوفو حنا وتتقول لك هذه كبده وهذه رمانه وهذه ما عرفتش شنو. honnêtement moi en tant que gynécologue je n'ai aucune explication scientifique اللي غتدخل لي العقل. نعم مي حنا كنساء يمكن زعما في au cours des grossesses حنا براسنا غندخلوا لذاك العرف وداك التقاليد وغنقولوا بينا لا توحمنا على شي حاجه وما جاتناش ça va se parce que pas tout est scientifique. اكزاكتومون. غير اللي بغيت نزيدها دكتوره هو انه الجانب الغذائي دائما كيكون حاضر عند المراه، يعني لا قبل الحمل ولا اثناء الحمل ولا بعد الحمل. اذا المراه اذا كان الحاله الغذائيه ديالها الا بغينا نقولوا الحاله الغذائيه بمعنى ليطا نوتريسيونيل ديالها مزيانه قبل الحمل اثناء الحمل وحتى بعد الحمل، هادشي غيساعدها بزاف ان لا غروسيس ديالها ولا الحمل وحتى عمليه الارضاع تمر بسلام تكون باقل الاضرار. يعني حتى المشاكل ديال الديابيت جيستاسيونيل او الارتفاع المرأة الحامل او اي مضاعفات اخرى ديال الحمل كتكون يعني النسبه ديالها ضعيفه. الا كانت المراه ما كنقولش غتكون ضعيفه ولكن كنهضروا على ليطا نوتريسيونيل كله، يعني كل الوزن ديالها طبيعي، تكون الحاله الغذائيه ديالها طبيعيه بمعنى ان تكون نسبه الحديد عندها يعني جيده غروسيس حتى الاخر لا غروسيس، الفيتامين دي يكون عندها جيد. الا كانت امراه هذاك الوحم بنفسه مني غيجي ما غيجيهاش بهذيك الطريقه يعني اللي غادي يخليها تمشي تاكل شي حاجه ماشي صحيه لا بالنسبه ليها لا بالنسبه للجنين ديالها. لان وهنا كنرجعوا دائما لا بريباراسيون ديال لا فام قبل ما تحمل. وانا دائما تنقول لهم راه الحمل هي مسؤوليه ديال المراه، يعني ماشي ما كتكونش مسؤوليه
يعني حرام الا هي قررت تاكل بعض الاغذيه ولا دير بعض الممارسات الغير صحيه، يعني الا هي بالنسبه قبلها راسها، فحرام لو بيبي انها il doit pas continuer à faire les mêmes habitudes alimentaires اللي هما ما لو ديت لو بيبي يكون على الاقل في ديك الفتره ديال الحمل. Elle a une double responsabilité vis-à-vis d'elle-même ou vis-à-vis de le bébé auquel elle va donner naissance. وهذا لو بيبي ماشي ما تشوفش غير الولاده الانيه انه يخرج عايش ولا باس عليه وتيبكي et tout ça. Il faut voir aussi la qualité de vie qu'elle va lui offrir. هذا le bébé il ما كان عنده aucune carence équilibrée sur le plan hormonal, c'est un bébé qui va être intelligent, qui va avoir une bonne psychomotricité qui est harmonieuse. راه mine de rien داكشي اللي تنعطيو en in utero هو اللي تعطي له démarrage لداك لو بيبي pour toute sa vie. Oui, il y a beaucoup d'études de l'impact de فهذه مسألة وكل شيء. المتابعة ديال يعني حنت ما بقات لينا واحد 10 دقائق تعطينا دكتورة الأهمية ديال المتابعة ديال الحمل مع الطبيب المختص مع اللي كيكتسيها من البداية إلى آخر الحمل. يعني عطينا كلمة في هذا الخصوص. هي il a Brina, on veut résumer ça. Quand on veut faire un correct عند un gynécologue ما غنقولش لعندنا لا مرة في الشهر لا مرة في 3 شهور، عندنا كيف l'idéal ديالنا هي une consultation préconceptionnelle. Ça veut dire هذاك اللي تنحلموا بها حنا ومازال ما وقعتلناش، ديال المرأة اللي غادي تقول لك بغيت ان بيبي ونوجدوها لهذا الشيء من غير les gens qui ont des difficultés de grossesse. Mais une fois que كاين la grossesse عندنا le diagnostic de grossesse هي هذيك la première consultation. عندنا un embryon اللي هو في قلب من الوالدة وعنده une bonne activité de 1. من بعد عندنا ديال 3 mois اللي تيكون فيها certaines mesures، وبعد عندنا ديال 18 semaines حتى ل 23 semaines اللي تنشوفوا فيها la morphologie du bébé. Après on surveille la croissance du bébé. Il commence à prendre du poids et à prendre de la taille. هذيك اللي أنا je veux dire entre 1 mois et 6 semaines. Mais بعد المرات quand tout va très très bien et que c'est problème اللي هي البنية ديالها مزيانة on peut l'avoir tous les 2 mois. فاش توصل le 3e trimestre c'est là où تنعاودوا نبداو نشوفوهم de manière rapprochée حتى تدخل لشهرها تقريبا vers 36-37 semaines. هذيك الفتره اللي il faut dépister certaines complications اللي بعض المرات يمكن لي على حساب c'est vraiment au cas par cas. يمكن لي نقول لها تجي كل 15 يوم، ومره تكون une consultation sage-femme ومره تكون une consultation gynécologue. Mais pour surveiller داك la grossesse كيفاش ماشيه و comment on va accepter un accouchement normal par voie basse ou là préparer pour un accouchement par césarienne. وهذه الفتره اصلا هي اللي تثبت لنا اننا نعرفوا لا فام و سي كاباسيتي و كومون elle se prépare à accoucher pour حيت راه لاكوشمون واحد اللحظه اللي هي مشتركه ما بين القابله وما بين لا فام نيكولوج. خاصها تكون واحد المعرفه une certaine intimité s'installe. Donc l'intimité nous permet de savoir هذيك la patiente واش elle va bien vivre les contractions utérines, واش elle va bien pousser. هادوك les éléments اللي تنعرفوا ونعرفوا l'entourage ديالها و comment ça va se passer nous pousse à décider bien sûr selon les examens cliniques واش c'est un bébé qui va sortir inchallah par voie basse ou là préférer une césarienne. Donc راه انا pour moi تنقول لهم c'est un voyage que je démarre avec mes patientes واللي تنخليهم فاش يخرجوا à 3 تنسلم سوارك لو بيدياتر. فوالا نعم هذا التخصص ديال الجينيكو وحتى ديال القابله اللي عنده علاقه مع الولاده يعني واحد التخصص جميل جدا. يعني خليط من المشاعر يعني واحد العلاقه كيف ما قلتي سليم
لا مامون اللي غتولد بين القابله وبين يعني لو جينيكو، يعني عندكم واحد الاجر كبير مع الله اكيد، لان يا ربي يا ربي. كتحاولوا تحافظوا على الحياه ديال الام وديال الجنين ديالها في واحد اللحظه، لان يعني واحد الولاده بنفسها هي واحد ليفينمون اللي سعيد جدا. كتحاولوا انه يبقى هذا ليفينمون سعيد وما يكونوش دي كومبليكاسيون كما قلتي ديورون هذا لو فواياج كله اللي كيدوز. كتحاولوا انه يكون يعني يمر بسلام، وباش يمر بسلام يعني لازم تحضير. ويمكن الخلاصه ديال هذا اللايف هذا ولا بزاف ديال المعلومات استفدنا منها من عندك دكتوره، واللي اهمها كل شيء مهم، ولكن اللي الناس لازم تعرفه هو انهم خصهم يوجدوا راسهم لا غروسيس. راه انسان، حنا انسان اللي خاص واحد يوجد. نعم، لان حنا انسان وعندنا العقل اون بروغرام لا بغي يحمل. خصني انا نفكر في صحتي اللي لازم انني نحافظ عليها حتى بعد الولاده، لان الولاده اذا تنزل دون مي ريزيرف الا ما حافظتش عليهم بيان طول العمر ديالي، فخصني نحافظ عليها ونوجد راسي لها. يعني نخلي لك كلمه اخيره بخصوص الولاده القيصريه وباغ فوا باس. علاش كاين تزايد في الولاده القيصريه على حساب لا فوا باس قبل ما نساليو؟ داكوغ، غير سي سا فو ديرانج با كاين واحد لا كيسيون وسي اذا تترغب انني نجاوبها، اسكو جو بو ريبوندر رابيدمون ونرجع سي سا فو ديرانج با. Ah oui, bien sûr, vas-y. واحد لا كيسيون تقول لي الله يخليكم soulager les céphalées dû à la péridurale. Apparemment, ça fait 3 jours qu'elle a une crise de migraine ou que c'est très, très, très fort. Je veux juste dire à cette dame-là qu'elle se connecte maintenant. Café, il faut prendre du café. Un bon café le matin et un bon café en milieu de journée. Et il faut prendre 3-4 litres d'eau parce que c'est une déshydratation qui augmente la migraine. Il faut rester à lumière tamisée et tout ce qui est stimulation sensorielle, télévision, tablette, téléphone, pour diminuer. Ou si c'est possible, se faire prescrire du Migralgine, c'est du paracétamol avec de la caféine, ce qui est très efficace, mais ça se prescrit pour l'animateur. Résultat, effectivement. Et qui donne d'excellents résultats. Si apparemment elle souffre beaucoup, bon, j'espère qu'elle aura entendu la réponse. Sinon, pourquoi est-ce qu'il y a plus de césariennes maintenant que de voix basse? Il y a deux choses. Quelque chose que on césarienne de convenance. Césarienne de convenance, on va dire, elle augmente à part entière le taux de césarienne. تجي la femme تقول لك انا ما غنتوجعش، ما تحاوليش معايا، ما بغيتش وانت ونجي ونولد. Pourquoi est-ce qu'on dit oui à ces femmes? Très simple. Parce qu'une femme إلا دارت في راسها بأنها ما غتولدش باغ فوا باس، راك غتعذبها وغتعذب داك البيبي إلا رغمتيها على شي حاجة ما غتبغيهاش. فعلا. Ça, c'est clair que cette indication, on est très création. Mais, pour l'accouchement normal, moi je veux bien. Parce que c'est un travail de groupe. Tu vas gérer la douleur. Ou on va t'aider. On va être ensemble pendant l'accouchement. Mais elle doit être prête psychologiquement. Exactement. C'est parfait. Elle vient, elle te dit, moi, de toute manière, je ne vais pas essayer. Vous avez tout résumé, docteur, vraiment. C'est en grande partie, c'est la faute de la femme. Elle doit se préparer, elle doit insister. La voix basse, il y a des contradictions médicales. Il doit, la même chose, ما بغاتش تولد par voix basse، ما غاديش ترغميها، ما بغاتش ترضع، ما غاديش ترغميها. هي خصها تكون مقتنعة باش انها تولد par باش نعاونوها. خصها تكون مقتنعه انها دير لا ميزوسان بريكوس، واخا هي عيانه، واخا هي فاتيغي من الولاده، انها الدقيقه الاولى. هاد
محددين هاد الاختيارات ديال باغ باس، يعني تولد ولاده عاديه ولا قيصريه، او لا ترضع ولا ما ترضعش، هما جوج ديال المسائل محددين في صحتها هي وفي صحه الابن ديالها، والقرار عليها في الاخير. وحنا كنعاونوهم، لا كنوريوهم وكنخليوهم هما يختاروا. كنتمنى ان يعني انا شخصيا استفدت من هذا اللايف هذا، اكيد حتى ميرسي بوكو. استفدوا. كنشكرك على السلام ديال على البساطه ديال المعلومه ديالك، وكنتمنى ان شاء الله نتلاقاوك في لايفات اخرين في مواضيع عندها علاقه بالحمل والولاده. شكرا لك دكتوره، شكرا على الوقت ديالك. Merci à vous, ça m'a fait plaisir. À bientôt. À bientôt. Merci. شكرا لك، شكرا لمنصه شفاء على يعني الضيوف القيمين. Belle expérience. Merci beaucoup. شكرا للمتابعين والى اللقاء. Au revoir. Salam. Alors, j'essaie de partir. Oui.